اسان جو ڪهڙو ڪم بابا، تون هتون جي ڳالهه هت هڻندا. او ڪوئي مرن وڃي، اسان جو ڇا وڃين با. اهڙا ڪم ڪن ڇو ٿا پو؟ ها سائين دنيا جو جهان آ. مرد ڪري ته ڪري ڇا؟ جي ٿو ميڪ اپ ڪري، سڄو جهان چوندو وتندو ته مائي لڳو گهمندس. ها نه با، ائين آ نه؟ وري جيڪڏهن ڪري فيشن ته ڀلا پنهنجي تباهي ڪوئي ڪندو آ؟ نه سائين، ميڪ اپ ڪري ته مائي ڪري سائين، فيشن ڪري ته مائي ڪري سائين، ڪهڙو پڻس جي گهرئون ٿو وڃي. ٻڌ نه، ڪر خبر. جيڏو مردو تيڏي قبر. خير ته آهي؟ اهو ئي ناهي. توبه توبه بابا توبه توبه. آخر ٿيو ڇا آهي؟ اڙي ابا هو صوبل آهي نه. صوبل؟ ڪهڙو صوبل؟ اڙي بابا هو پيرل وارو. ها آهي. ڇا هلي پيو ڇا؟ ها بابا سمجهه ته کڻ پنهنجي ڀاء کي رليء ۾ ويڙهي. نيٺ ٿيو ڇا؟ ان ڪئي ٻي شادي. ته پوء رن به وئي رلي به وئي ڇا؟ اڙي بابا ٻڌ ته سهي. ٻڌاء. اهو يڪو گم هيو. يڪو جو گم هو ڇا باشو ٿي ويو ڇا؟ اڙي بابا تون ته ڪو صفا درويش آن. باشو معنيٰ بادشاهه. هو حال کان ئي ويو هليو. ته ڪمري کان به ويو. نيٺ ٿيو ڇا؟ صوبل چئن مهينن کان پوء ڪيو پنهنجي پراڻي مائيء سان رابطو. صحيح ڪيائين، پراڻي سان رابطو ڪيو. عزت وارو ماڻهو ڇا پنهنجي ننگ ڇڏيندو؟ ها سائين، عزت به وڏي ٿيس. پوء هار وڌا هوندس زال؟ هار وجهڻ وارو اڃا پروگرام پوئتي هيو. باقي مائيء سائين خدمت اهڙي ڪيس. معنيٰ ته مائي پنهنجو بڻياد ملهايو. اسان واري مائي سان اگر ڀوڳ ۾ ٻي شادي جو نالو ڪيون ته جوتو زپ ڪري ٿو اچي ڪياڙي وارو. اڙي ابا تون ٻڌ ته سهي. ها ها ٻڌاء. اڙي بابا همراهه جي خدمت ٿي اهڙي جو هن مائيء ڏي وڃڻ ئي وسري ويو. پوء نه ويو ٻي مائي ڏي؟ نئين مائيء لاء بچيس ڇا جو وڃي اوڏانهن. اهو وري ڪيئن؟ اڙي بابا هن پراڻي مائيء ڇا ڪئي هن صوبل کي چانهه ۾ نشو ملائي ڏنائين. صفا اهڙو سڪ ننڊ پئجي ويو اصل ائين مور ٿي ويو ائين پئجي رهيو. پوء ٿي مائي کڻئي ڪئنچي اهو عضوو نه ڇڏيس جيڪو ڪتر ڪتر نه ڪيس. ها واقعي؟ آيو جڏهن صوبل، اصل بابا رڙيون ڪري اوهي اڀ پيو ڏاري. جاني، ٻي شادي جو پروگرام ڪينسل.